دروت و درابات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت وش و دراہ و سلامت باتیت، امروز بہار باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی منی دیما کتاب انت واجہ غوث بہار ءِ بلوچی دریاب کہ یک بہرے ما پیسرا شمئے دیما شنگ و تالان کتگ ات۔ دومی بہر ءَ گوں پدا ما گوں شما ساڑی انت۔ اے کتاب چاپ و شنگ کتگ بلوچی اکیڈمی کوئٹہ۔ بیایت رویں کتاب ءِ نیمگا۔ بلوچی ءِ بن دریاب۔ بلوچی و فارسی زبانانی شعری ساچ بندرا یکے بوتگ، بلے وہدے عربانی آیگ ءَ پد ماں فارس ءَ وتی سرزندی قرار داشت، گڑا اندازہ ہمیش انت کہ 300 سال ءِ نزیک ءَ عربانی سرزندی و حاکمیت ماں فارس ءَ برقرار بوت۔ آ وہداں عربی اولی زہم فارسی زبان ءِ سرا مان ات۔ تاریخ شاہد انت کہ عربانی حاکمی و سرزندی ءِ حداں فارسی ءِ ہما حال بوتگ کہ مروچی ماں بلوچستان ءَ بلوچی ءِ۔ واجہ ءَ سلام و واجہ ءِ زبان ءَ را دروت۔ اے فارسی ءِ نیک بہتی انت کہ 300 سالاں پد امیر اسماعیل سامانی ءَ ماں ترکستان، خراسان و اصفہان ءَ وتی حکومت آورت۔ پدا رندا 342 ہجری ءَ فارسی زبان اے ہلکواں سرکاری و دفتری زبان بوت و فارسی ءَ را فردوسی و رودکی ءِ وڑیں راجدوستیں شاعر و زانتکار رست۔ واجہ شمس العلماء مولوی محمد حسین نبشتہ کنت کہ وہدے فارس ءَ عربانی سرزندی ہلاس بوت و دوار فارسی وتی واجہ بوت، وت بوت کہ تہ چو مٹھو ءِ وڑا کہ وہدے ماں ڈبہ انت، ہما زبان ءَ کہ ہیلے بدئے نرنڈیت، بلے شہ ڈبہ در بیئیت و آجو بیت، گڑا پدا وتی زبان ءَ توار و فارسی مہلونک و وانندگاں انچش کت۔ آواں صداں سال ءِ ہیل کرتگیں دگرے زبان یل دات و وتی دوستیں زبان ءَ گپ و تران بنا کت۔ بلے تنا وہدا فارسی ءَ چہ عربی ءَ انچیں بومے چتگ ات کہ رودکی، فردوسی، سعدی و بہار ءَ ہم فارسی ءِ شعری ساچ ءَ را چہ عربی شعری ساچ فعولن، فاعلن و مفعولن ءَ جتا کرت نہ کت۔ و فارسی ءِ بنی شاعری ءِ دریاب و شعری ساچ دیدلی، دالی، دیدلی، دیدالی، دلی، دالی دات نہ کت۔ بندرا بلوچی زبان ءِ شعری ساچ ءِ بن دریاب ہم چو فارسی ءِ بنی دریاب ءَ بوتگ۔ بلوچی زبان ہما بہتاوریں زبان انت کہ آئی وتی یک انچیں تبے کہ وتی نزیکیں سیالیں زبانانی نزیکی ءِ دیجا ہم وتی ہج و ضرورت برجاہ داشتگ و ایندگہ زبانانی رنگ ءَ نہ رجتگ۔ پمیشکا فارسی ءَ گوں ہم بنزہ بیگ ءِ دیجا ہم بلوچی زبان ءَ وتی شعری ساچ ءِ آبی توار چہ فارسی ءَ جتا داشتگ و وتی ہست برقرار داشتگ۔ بلوچی زبان ءِ شعری ساچ ءِ بنیاد بن دریاب انت۔ لیلڑے، لیلاڑے، لڑے، لاڑے۔ بلے فارسی ءَ ہرچ رنگے چہ عربی ءَ زرت، آئی ءَ پہ زور اے رنگ بلوچی زبان ءِ سرا ہم مشتگ و بقول ءِ بقول ءِ ڈاکٹر انعام الحق کوثر ئیگ ءَ، ایک طائرانہ اندازے کے مطابق صرف قرآن شریف کے کم و بیش 500 الفاظ مشتقات کے علاوہ پاکستان کی روزمرہ علاقائی اور قومی زبانوں میں مروج ہیں اور دوسری ملی زبان یعنی فارسی علم و ادب، حکومت و حکمت اور فن و شاعری کی زبان تھی اور اسے علماء، فضلاء، حکماء و عمال اور مورخین و شعراء نے کم و بیش 19ویں صدی تک ذریعہ اظہار بنائے رکھا۔ قومی زبانیں ان سے متاثر ہوئے اور متاثر رہیں گے۔ بلوچی زبان بھی ان دونوں زبانوں کی خوشہ چینی سے مستثنیٰ نہیں، لیکن عمومی اثرات کے علاوہ بلوچی پر فارسی کے خصوصی اثرات مرکز ہیں۔ اے حوالہ ءَ واجہ کستیں غوث بہار دئیگا انت بلوچستان میں اردو، اے تاکدیم 3 ءَ ڈاکٹر انعام الحق کوثر ءِ کتابیں کمک درا، قومی زبان اسلام آباد ءَ چاپ و شنگ کتگ۔ ہمے سوب انت کہ فارسی ءِ سرا عربانی 300 سالی سرزندی ءَ رنگ آورت و پدا بلوچی ءَ ہمے وتی شعری ساچ و دریاواں ہوار بازیں چیزے وتی یل دات و سرزندانی زرت۔ بلکیں بلوچی زبان ءِ سرا اے بازیں چیز پہ زور مشگ بوتگ انت و اے زور مشی ءَ وت بلوچ حاکمانی دست مان۔ اگاں ما تاریخ ءَ بگندیں تہ ما اے گپ ءَ سہی بئیں کہ ما وتی ڈیھ ءِ یک نہ یک وڑے ءَ حاکم وت بوتگیں۔ پرے گپ ءَ مارا کس ءَ ہج نہ کتگ کہ ما وتی ڈیھ ءُ وطن ءَ در بلوچی زبان کارمرز بکنیں۔ بلے ما تاریخ ءِ اے پدردیں جاور ءَ گندیں کہ حاکم بلوچ انت بلے سرکاری زبان فارسی انت۔ حاکم بلوچ انت بلے سرکاری زبان سندھی انت۔ حاکم بلوچ انت بلے سرکاری زبان اردو انت۔ اے بلوچی زبان ءِ سک سری انت کہ دگرانی زورانی چیرا و وتیگانی دست ءِ گرو ءَ سک انت، بلے زندگ انت۔ اے کتاب ءِ نبشتہ کنگ ءَ مئے مراد ہمیش انت کہ یکے ما بلوچی زبان ءِ جند ءِ دریاباں دیما بیاریں، تانکہ گار و گارات مہ بنت۔ اے وہدی دریاب داں گاراتی ءِ جولانکی سر انت، بلے پٹ و پول و لوٹ ءَ یا اورتچاری ءَ گندگ بنت۔ اے دریابانی گاراتی ءِ جاور ہمداں سر انت کہ مئے لبزانک ءِ شرتریں سر چریشاں بے سما انت۔ یک وہدے واجہ عطا شاد ءِ وڑیں کلانیں زانتکارے ءَ اے دریابان ءَ مہمل بزاں کنجت و انچائیں لبز گوشت۔ آئی وتی کتاب درین ءَ اشان ءَ ہمے نام داتگ، بلے وہدے پدا اشانی سرا بچار کنت، اشاں تپاسیت، تہ اولی ہیال ءَ رد کنت و پدا ہمے بلوچی ءِ دریابانی تہا شاعری ہم کنت۔ اے بابت ءَ ما رندترا دروراں دیما کاریں۔ چرے گپ ءَ مئے گوشگ ءِ مراد اش انت کہ مئے جند ءِ دریاب اچ ما انچوش دور کنگ بوتگ انت کہ مئے شاہزانت و کلانیں سر ہم کدی کدی سہور انت۔ اے وہدی بلوچی زبان ءِ شاعری در بلوچی کچ و کساس یا دریاباں بیگ ءَ انت۔ چریشاں یکے و بلوچی زبان ءِ شاعری سک گران انت۔ انچوش گران کہ اے وہدی سک کمیں شاعر است انت کہ پہ کچ و کساس شاعری کن انت۔ دومی لبز باز کمیں شاعر ءِ شاعری کچ و کساس ءَ بروبر کن انت۔ نہ تہ منی ہیال ءَ 80 درسد شاعر کہ چرایاں روژن دید و پمبا ہیال ءِ وانندہیں شاعر ہم ہوار انت کہ ماں شاعری ءِ کچ و کساس ءَ رد ور انت۔ دریاب مکرمیانی زحافات نام منی ہیال ءَ اگاں یک دو شاعر ءَ را سرجم ءَ یات انت، دگہ گپے، بلے اے انچوش گران انت کہ یات بیگ اش مشکل انت۔ دومی نیمگ ءَ مئے انوگیں شاعری ءِ اثر مئے ساز و زیمل ءِ سرا ہم انچوش کپگ ءَ انت، چیا کہ ساز و زیمل ہم پہ کچ و کساس انت۔ اگاں مئے شاعری در بلوچی کچ و کساس ءِ سرا بیت، تہ اے گپ المی انت کہ مئے ساز و زیمل ءَ ہم در بلوچی رنگ انت۔ مروچی باندا ما گندگ ءَ ایں، باز کمیں سازگر انت کہ زگریں بلوچی ءَ ساز جن انت۔ باز نادان و ناپوہیں ہمبلے ءِ کردا بلوچی ساز و زیمل ءِ دیم شت۔ بلے چوش نہ انت۔ بلوچی شاعری ءِ وڑا بلوچی ساز و زیمل ءِ پڑ وت سک پراہ و شاہگان انت۔ یکے مئے در بلوچی دریاباں بلوچی شاعری ءَ دومی زبانانی زیملی رنگ مان گیت۔ و دومی بلوچی ءِ ساز ءِ نام کپتیں دیم شتاں دگہ زبانانی ساز ءِ دروشم بلوچی زبان ءِ ساز ءِ رنگ ءَ آورت۔ بلے دیم شت دگہ چیزے و چربا سازی دگہ۔ گپ ءِ مستریں علت ہمیش انت کہ ہر یک زبانے ءَ وتی جند ءِ لوٹ و گزر بنت۔ ہر زبان ءَ وتی یک چاگردے بیت، وتی تبے داریت۔ اگاں یک زبانے زبانی ءِ ہج ءُ ضرورتاناں پہ زور دومی زبان ءِ سرا بہ لڈے، گڑا انچوش گران بیت کہ اے وہدی مئے شاعری گران انت۔ اگاں یک شاعرے وتی تجربہ ءُ زانت ءَ یک انچیں شعرے پر بندیت کہ کچ ءُ کساس ءَ بروبر انت، بلے اے گوشت نہ کنت کہ اے شعر کجام دریاب ءَ انت۔ اے گرانی ءِ یک درورے، اے میراث مارا چہ پارسی زبان ءَ رست۔ ماں فارس ءَ عرب سرزندی ءُ اسلام ءِ آیگ ءَ رند فارسی زبان ءَ وتی شاعری ساچ ءَ ہوار دگہ سداں لبز ببا دات ءُ رندا ہما حشر کہ گوں فارسی زبان ءَ عربی زبان ءَ کرتگ ات، فارسی زبان ءَ گوں بلوچی زبان ءَ کرتگ۔ مئے گوشگ ءِ مراد اش انت کہ وہدے فارسی زبان ءَ مئے وتی حاکمانی پارست ءَ بلوچی زبان ءِ سرا مشگ بوت، تہ بلوچی زبان ءَ دگہ ہچ راہ ءُ درے نیست ات کہ وتا چرے زبانانی گورا گورسوچک ءَ برکینیت۔ پدا بلوچی زبان ءَ سداں لبز عربی زبان ءَ اتک۔ بلوچی ءِ شاعری ءِ ساچ لیلڑے ءِ جاہ ءَ فاعلن ءَ۔ پدا اے فاعلن انچوش دیما شت کہ بلوچی ءِ لیلڑے او نہ جت ءُ مہمل لبز سر ات۔ عربی زبان ءَ بلوچی ہلکواں آیگ ءُ عربی شعری ساچ ءَ شاعری بیگ ءَ پد اے مارشت دیما اتک کہ ماں اے شاعری ءَ شاعری سک گران انت، چیا کہ عربی زبان دگرے ءُ بلوچی زبان ءِ دگرے۔ عربی زبان ءِ چاگرد ءُ آئی ءِ گزر دگر انت، بلوچی زبان ءِ دگر۔ عربی زبان ءِ آب ءُ آوانی توار دگر انت ءُ بلوچی زبان ءِ دگر۔ عربی باز دیما شتگیں زبانے ات ءُ بلوچی یک پدمنتگ ءُ وتیگانی دستاں ایرمادیں زبانے ات۔ پریشکا بلوچی زبان ءَ عربی زبان ءِ دستاں ملت نہ کت ءُ شاعری ءِ ازمانی زانگ پہ بلوچی زبان ءِ شاعراں جنجالے بوت۔ اے گپ پدر کنگ کرزیت کہ ایوکا بلوچی زبان ءَ اناں، بلکیں فارسی ءُ اردو ہر دو زباناں عربی ءِ دست ءَ ملت نہ کت ءُ فارسی زبان ءَ عربی ساچ ءَ بلے وتی تب ءِ ردا چار وزن ءُ دریاب، بزاں بحر، دگہ اوباد۔ اردو ءَ ہم 11 چہ عربی ءُ چار چہ فارسی ءَ زرت ءُ وتی شاعری ساچ ءِ راہبند جوڑ کت۔ اے گپ گوشگ کرزیت کہ عربی ءِ کل 19 دریاب انت۔ کزا یک شاعرے ماں اردو ءَ 12 دریاب ءَ شاعری ساچ ءَ سرپد بیت۔ ءُ آئی بحر بزاں زحافات ءِ نام ءَ بزانت۔ ہمے سبب انت کہ باز سنجیدگیں شاعر پرے گپ ءَ بیچار انت کہ اردو زبان ءَ باید انت وتی بنی یا ماتی زبان ءِ رہبنداں بزوریت۔ بزاں عربی ءِ اے گرانیں دریابانی بدل ءَ ہندی ءِ آسانیں پنگل ءَ شعر ساچی بہ کنت، دانکہ اردو ءَ شاعری ارزان ءُ زبان ءِ جند ءِ تباہ بہ بیت۔ مختلف زبانانی لوٹ ءُ گزر ءُ تب ءِ بابت ءَ واجہ پروفیسر سعود حسین خان علی گڑھ، ڈاکٹر سمیع اللہ اشرفی ءِ کتاب اردو ہندی کے جدید مشترک اوزان ءِ پجاری نبشتانک ءَ وتی جند ءِ چکاستگیں بوتنی ءِ ذکر ءَ چوش۔ میں نے اپنے قیام فہرست 1952 میں بحر ہزج مثمن سالم مفاعلن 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 پر عربی، فارسی اور اردو کے اشعار منتخب کر کے یہ تجزیہ کیا تھا کہ ایک عرب اور ایک ایرانی دوست سے ان اشعار کو تحت اللفظ پڑھنے کو کہا۔ عرب ایرانی سے کہتا تھا کہ تم خارج از وزن ہو جاتے ہو، اور ایرانی عرب پر الزام دھرتا کہ تم شعر میں سکتہ ڈال دیتے ہو۔ اس کے بعد میں نے اسی وزن پر اردو کا ایک شعر خود پڑھا تو دونوں مجھ پر برس پڑے کہ تم بالکل وزن سے خارج ہو شعر پڑھتے ہو۔ میرا اصرار یہ تھا کہ کہ تم دونوں غلط ہو اور میں صحیح ہوں۔ اصل صورت یہ تھی کہ عربی، فارسی اور دو تین زبانوں کا اپنا اپنا لسانی مزاج اور صوتی آہنگ۔ دوسرے الفاظ میں، صوتی شکنجے میں یہ شکنجے ان زبانوں کے شعری آہنگ پر اپنے اپنے طور پر اثر انداز ہوتے ہیں۔ باوجود اس کے کہ عروضیوں نے وزن کی ایک کسوٹی مقرر کر رکھی ہے۔ یک سرجمیں دریاوی ءِ حال انت کہ ایشی چاریں ہفت ہفت آبے و برابر برابر۔ ہما دریاب کہ ناسرجم انت و جتا جتا کچیگ انت، ہماواں ہمے وڑا بہ چکاس ئے تاں آوانی چی حال بیت؟ پریشکی اردو زبان ءِ بازیں زانتکار و نامی ئیں شاعر ہم پہ اردو زبان ءِ شاعری ساچا ہندی زبان ءِ پنگل ءِ زورگ ءَ شرتر و ارزانی بنت۔ اے درگت ءَ ما واجہ پروفیسر گیان چند جین ءِ نبشتانک ءِ یک بہرے دیما کاریں کہ آ چی گوشیت۔ کئی حضرات نے اردو اور ہندی عروض کا تقابلی مطالعہ کیا یا اردو میں ہندی بحروں کے استعمال پر اظہار خیال کیا۔ ڈاکٹر مسعود حسین خان زیر نظر کتاب کے تعارف میں مطلع کرتے ہیں کہ اس صدی کے چوتھے دہائی، غالباً چوتھے ربع میں انہوں نے ہندی اردو عروض کے بعض پہلوؤں کا تقابلی نقطۂ نظر سے مطالعہ کیا۔ میری نظر سے ان کی وہ تحریر نہیں گزری۔ اگر ان کے مجموعے زبان اور ادب میں شامل ہوتی تو مجھے اس کی یاد نہیں، لیکن میں نے اس موضوع پر کچھ اور تحریریں دیکھی۔ مثلاً سلیم جعفر کی کیا میر نے سویا چھند میں غزلیں کہی ہیں، قومی زبان، کراچی، 1 اکتوبر 1958۔ دویم، سلیم جعفر کی اردو اور ہندی کی مشابہہ بحریں، قومی زبان، کراچی، 16 جنوری 1959۔ میرے تین مضامین میں اس موضوع پر غور کیا گیا ہے۔ اردو اور ہندی عروض کے مشترک مقالات، ارمغان مالک، دوسری جلد، 1971۔ اردو کے موزوں ترین نظام عروض، مشمولہ ذکر و فکر، 1980۔ کئی حضرات نے اردو شاعری کے لیے ہندی پنگل کے اختیار کرنے کی وکالت کی ہے۔ مولوی عبدالحق نے کلیات قطب شاہ پر تبصرہ کرتے ہوئے لکھا، لیکن سب سے بڑا انقلاب جس نے اردو ہندی میں امتیاز پیدا کیا، وہ یہ تھا کہ عروض میں بھی فارسی ہی کی تقلید کی گئی اور بغیر کسی تغیر و تبدیل کے اسے اردو میں لے لیا، اور فارسی نے اسے عربی سے لیا تھا، اردو کو فارسی سے نہیں۔ اگر اردو یعنی ریختہ کو ادبی نشو و نما دکن میں حاصل نہ ہوتی تو بہت ممکن تھا کہ بجائے فارسی عروض کے ہندی پنگل ہوتا، کیونکہ دوآبہ گنگ و جمن میں آس پاس ہر طرف ہندی تھی اور ملک کی عام زبان تھی۔ برخلاف اس کے دکن میں سوائے فارسی کے کوئی اس کا آشنا نہ تھا۔ عظمت اللہ خان کی نظم برکا رت کا پہلا مہینہ پر تبصرہ کرتے ہوئے رسالہ اردو جنوری 1963 میں لکھا کہ یہ خالص ہندی چیز ہے، ہندی ہی کی بحر میں ادا کی گئی ہے جو اس کے لیے موزوں ہے۔ نظم طباطبائی نے شرح دیوان غالب میں ان سے زیادہ کھل کر لکھا۔ غالب کے رباعی کے مصرع دل رک رک کر بند ہو۔ غالب کی ناموزونیت کی وجہ یہ بتائی کہ ہمارا مزاج عربی اوزان کے لیے موافق نہیں ہے۔ ان کا مشورہ ہے کہ اردو کہنے والوں کو پنگل کے اوزان میں لکھنا چاہیے، جو زبان ہندی کے اوزان طبعی، اردو شعراء عربی کے اوزان میں ٹھونس کر شعر کہا کرتے ہیں، اور ہندی کے جو اوزان طبعی ہیں، اسے چھوڑ دیتے ہیں۔ یہ ایسا ہی ہے جیسے کوئی انگریزی قصیدہ بحر طویل میں کہے، کوئی انگریز اسے موزوں نہیں کہے گا۔ اس کے برخلاف پنگل کے سب اوزان ہم کو موزون معلوم۔ وجہ اس کی یہی ہے کہ وہ سب اوزان ہمارے اوزان طبعی ہیں۔ برز ءِ ہالانی دیما آرگ ءِ مئے مراد ہمیش انت کہ ہر یک زبانے ءِ وتی تب و چاگرد ءِ وتی لوٹ و گزر بنت۔ ہمے ردا زبان ءِ ازم توری کجام ازم بہ بیت، زیات دیما شت۔ چیا کہ ما وتی زبان ءِ ہچ ہج و ضرورت ءَ پیلو کنیں۔ پہ اے ازم ءَ زیات آسودگی و ارزانی بیت۔ اے دگہ زباناں ستر وش تب و گل مزاج بہ بیت، بلے گران بیت، چوش کہ ما بلوچی زبان ءِ شاعری ءَ گندگ ءَ ایں۔ توری کجام یک ماہتاکے چست کن بچار، دو چار پربند ءَ ابید دگہ ہچ پربند پہ کچ و کساس ءَ نہ بنت۔ توری ہیال وش بہ بنت۔ کدی کدی من وت مردنی سک ارمانی بوتگوں کہ چونیں چونیں وشیں ہیال بے کچ و کساس، بے کچ و کساسی ءِ سوب ءَ بے مزگ و بے تامی ءِ ارجان بوتگ۔ چیا کہ شعر وزن و کساس ءِ تہا مہ بیت، گڑا مزگی مان نہ بیت۔ پریشکا وزن ءَ را شاعری ءِ بنداتی توماں یکے زانگ بیت۔ من دلجماں کہ اگاں مئے ورنائیں شاعرانی دیما ہمے عربی و فارسی ءِ شعری ساچ ءِ جنجال مہ اوشتیت، آ چہ شریں شاعراں بوت کنت۔ مئے گرانیں بار ءِ ماں کوپگاں زورگ ءِ مستریں مراد ہم ہمیش انت کہ ما وتی شر ہیال و لسہ تبیں شاعراناں چہ جنجال ءَ در کت بکنیں، تانکہ آ گہتریں وڑے ءَ وتی شر شریں ہیالاں وتی جند ءِ زبان ءِ دریاباں پہ ارزانی ءَ درشان کت بکنیں۔ انچوش کہ ما ساری ءَ گوشت کہ بلوچی زبان ءِ بن دریاب لیلڑ ءِ لیلاڑ ءِ لڑ ءِ لاڑ انت۔ اے بن دریاب کہ چریشی ءَ دگہ بازیں دریابے در اتکگ۔ گوں آہاں سرجم و ناسرجم دریاب ہوار انت کہ آوانی بابت ءَ دیمتر ءِ تاکاں گپ جنگ و آوانی پجار ءَ پجار کنگ۔ دوستاں، اش ات مرچیگیں بہر۔ دیمتر ءَ ما گپ جنیں دریاب و نام پربندی۔ و کتاب انچو دیما روان انت۔ بلے ما گوں شما دزبندی کنیں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، ایشی الما سبسکرائب بکنے، ایشی گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے، تاکہ مئے مراگش شمارا سر بکن۔ و سیمی بارا پدا شمئے دیما ساڑی بیں۔ تا آؤکیں مراگشا وتی کستریں ساہ خاموشا موکل بدیت۔